مستونگ ءِ دمگ کڈ کوچہ ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا تیز روکیں پک اپ گاڑی ءَ موٹر سائیکل ءَ ڈک داتگ، چیشی ءِ سبب ءَ موٹر سائیکل سوار ہما دمان ءَ بیران۔ تربت ءِ دمگ زراعت کالونی ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران، ویل ءَ پد ملزم جستگ، پولیس ءَ ویل ءِ نوٹس زرتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ کہ پاکستان ءِ سلاہ بندیں فوج ہمک خطرہ ءِ ہلاف ءَ سرجم ءَ تیار ایں۔ I S P R ءِ رد ءَ فیلڈ مارشل سید عاصم منیر بہاولپور ءَ گیریزن ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ آپریشنل ہیرکار ءُ انتظامی کارانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ D G I S P R ءَ کراچی ءَ یونیورسٹی ءِ اساتذہ ءُ نودربراں گوں ہاسیں نشست کتگ۔ اے درگت ءَ نودربر ءُ اساتذہاں عزم پدر کتگ کہ پاکستان ءِ مہلوک ءُ سلاہ بندیں فوج ءِ سلامتی ءِ ہلاف ءَ متحد ہمکوپگیں، ہرچ وڑیں مقابلہ ءِ واستہ تیار آں۔ اسلام آباد ءَ جناح کنونشن سینٹر ءَ پاک چین مدنی کمک فورم جوانیں وڑ ءَ برجم دارگ بوتگ۔ فورم پاکستان ءَ قائم چائنا چیمبر آف کامرس ءِ چیردستی ءَ بوتگ۔ ایشی ءِ مول ءُ مراد پاکستان ءُ چین ءِ باہمی صلاحیتانی سیت ءُ نپ دیما آر کنگ بوتگ۔ مادی شعبہ دیمروی دیگ بوتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ فلسطین ءِ جیڑہ دراہیں تک ءُ پہنات ءِ سرا اقوام متحدہ ءِ کرد خیر مقدم کاں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ فلسطین ءِ حل طلب مسئلہ مشرق وسطی ءِ عزم استحکام ءِ جیڑہ انت۔ ایران ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیمگ ءَ فوجی کاروائی رد کتگ ءُ گوشتگ کہ امریکہ ءِ نیمگ ءَ ارش ءِ ضرورت ءَ ءُ گوشتگ کہ امریکہ ءِ نیمگ ءَ ارش ءِ صورت ءَ ایرانی سلاہ بندیں فوج گوں طاقت ءَ پسہ دئیگ ءَ تیار۔ ملک ءِ برزیں دمگاں ہور ءُ برفباری ءَ پد موسم گیش سارت بوتگ۔ چمن، قلعہ عبداللہ، زیارت ءَ ہوار پاک افغان سرحدی دمگاں نظام زند اثرمند، زمینی رابطہ ہم سستگاں ہمے وڑا۔